تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 305. در این برنامه هنرمندان حبیب‌الله بدیعی، جلیل شهناز و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. Thank you. پایان برنامهٔ شمارهٔ 305 تک‌نوازان.